هيء جڳهه لڪڻ جي ڀلي آ. بابا آيو به ته ائين هليو ويندو کسڪيو، هتي ٿو لڪان. ها بچاء اهو ئي آ. اڙي ڪاهي ته مال هيڏي ايندو آ، نڀاڳو الائي ڪاڏي ويو. او مسٽر عاشق، او مسٽر عاشق، اڙي نڀاڳو هوندو ته هتي آ، الائي ڪاڏي ويو هليو. او مسٽر عاشق، الائي ڪاڏي ويو آ هليو. او مسٽر عاشق، ٻڪريون به نٿيون ڏيکائجن، ڏنائين ته نه پڙيء تي ٻوسٽ. پڙي به اڄ ناهي، ٻڪريون به نٿيون ڏيکائجن، نڀاڳو الائي ڪاڏي هليو ويو. او مسٽر عاشق! ها بابا! اڙي ڪاٿي آن نڀاڳا؟ اتي ئي آن بابا! اتي وري ڪاٿي آن؟ اڙي ڪاٿي آن نڀاڳا؟ بابا هيڏي آ، هيڏي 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 هيڏي. لاک جي لعنت، لڪين ڇو ٿو؟ چوري ٻوري ڪري آيو آهين ڇا جو لڪين ٿو؟ نه بابا چوري نه بابا، مان چوريء مون ڇا ڄاڻان. نه نه. هيڏي لڪري آ، هيڏي لڪري آ. لڪري چان؟ ها لڪري آ، ٻڪريون ڪاٿي آهن؟ پهريون واعدو ڪر مون سان بابا. ڪهڙو واعدو ڪيائين؟ لڪري آ هيڏي ٻاهر. بابا ماريندو ته نه ني؟ اڙي ڇو ماريندومانء نڀاڳا، لڪري آ توکان صلاح ڪرڻي آ. نه بابا ائين نه ته وري ڪٽيو مونکي مار ڏيو. بابا نه ماريندم، نه ماريندم، جڏهن چيم لڪري ته اچو. ها. ها لڪري آ. لڪين ڇو ٿو؟ لڪين ڇو ٿو هيڏي مان سان ڳالهاء. بابا هو لڪان انهي جي ڪري پيو. ها. صبح تان سمهيا پيا آهيو، توهان جي قميص مان 100 روپيو مان ڪڍي آيم. لک جي لعنت اٿئي، 100 جي لاء ٿو لڪين. ها. اڙي اڄ 500 به کڻي آ، خير هيو اڄ خوش خبري آ وڏي هڪڙي توسان صلاح ڪرڻي آ. ها. ها نه. ٻڌاء بابا ڪهڙي خوش خبري آ ٻڌاء. بابا اهو هوڏي ويو هوم هوڏي. مائٽن ڏي. ها ها. ڇوڪري ٿي ملي. ها. ها ڇوڪري ڏسي آيو. سڀاڻي بابا سڀاڻي نڪاح ڪري وٺي اينداسي. سڀاڻي نڪاح ڪري وٺي اينداسي. اهو ڪهڙو طريقو آهي بابا سڀاڻي نڪاح آهي ڇا گهر ۾ ڪجهه وتو آهي ڪجهه ڪا شيء نه وتي آهي. اڙي بابا ڀري ويان وڏو نه ڪنداسي بس نڪاح وجهي وٺي اينداسي. واه بابا واه ڀري ويانهه نه ڪنداسي. هي جو اسان ماڻهن سان کائيندا ٿا اچون پئسا هزار ڀريندا ٿا اچون اسان ڀري نه ڪيون انهن کي پئسا نه موٽايون. اڙي جيڪو ڀري ويانهه ڪري ٿو نه هن جي ڦاٽي ٿي پئي. هن جي ڦاٽي ٿي پئي قميص. اڙي نه بابا. سٿڻ ڦاٽي ٿي پئي. اڙي نه بابا سمجهڻ وارا سمجهي ويندا تون نه سمجهندين انهي ڳالهه کي. اڇا. ها. هلو ڀري ناهي ڪرڻو. نه بس نڪاح هجي وٺي اينداسين. اڇا. ها. هلو صحيح آ. تون هل مال ڪاهي گهر. ها. تون تيار ٿي هلي، مان هيڏانهن ڪيس بيس ڪرائي وڳو کڻي اچان ٿو. بابا شادي منهنجي وري اڳ ۾ تيار توهان ٿيڻ ٿا وڃو ڇو؟ اڙي شادي تنهنجي ناهي. باقي؟ مان پرڻبم. ها؟ باقي؟ پوء ڇوڪري مون کي ڇو پيو ڏيکارين هر هر؟ اڙي ڏيکاريان پيو ته تنهنجي ماء نئين آ. توکي وڻي به ته سهيون سڀاڻي جهيڙا ڪرين، جهيڙو ٿئي وڻي چئين ڏائڻ وٺي ويهاري ٿي، انهي جي ڪري ٿو ڏيکاريان. مان وري خوش پيو ٿيان ته بابا منهنجو رشتو ڪري آيو آ، منهنجي شادي ٿو ڪرائي. بابا کي وري پنهنجي پيٽ جو.